خالد صوب زنانن هندن حقوقن متعلق کیا شتو ہند وانن بالکل نشاس سوال کے زنان مہنین هندن حقوقن متعلق کیا شتو یسن وانن گڑ یسا ب یزانن کے کمن زنان مہنین متعلق تمن زنان مہنین متعلق انسان ماجبن چھ کن تمن زنان مہنین متعلق یمزن شکل مہنی چھ خدائن بنائی مہنی مگر فیس بکس پہ تم زنان ناو سٹی کام چلاون یعنی کہ تمو فیک آئی ڈیز بنام زنان مہنین ہند ناو تو گاہے مہنین تملاون تو گاہے کنس بیکل بنائیت ریچارج تراون تو گاہے کنس مزاق بناون تو گوڑ تم کت زمرس مز کرو شامل اگر فیس بکس پہ مہنی اسی زنان مہنی ناو سیت اڑی چلاون ول یا زنان مہنی بنن ول اگر تہندین حقوقن متعلق تو یسن ون تک متعلق کرو سرکار سلتجا وچو تم کیا ونین تو گڑ وچو تم کر زمرس مز خالد صوب یہ کتابیں یہ کمرہ یہ تنہائی ایک اداسی ہے ہر سوچائی اتھ مز کیا چھ یسن شعر ون بہت یہ تازن امہ شعر تعلق ات شعرس مزہ شعرن کتابے کمرہ تنہائی تو اداسی ثورن چیزن ہند ذکر کورمت یعنی کہ گوڑ کتاب کتابن ہند ذکر شعرن کورمت پتہ کمرک ذکر کورمت پتہ اداسی ہند ذکر کورمت تو مے باسان بے تنہائی ہند تہ ذکر کورمت یہ صاف امہ سات اچانکن بالکل ونہوس چھس دپان تمہ کشیر ہند پاورک پٹ پی آن تو سی پی آن تو سہ گھن امس شعرس ووتمت بچارس ایگزام ڈیٹ شیٹ امس کھڑو تل ثجم نیرت یہ اصا وہر ورس دربدر آمس تمی موجود یہ ڈیٹ شیٹچ پریشانی یہ ات شعرس مز ڈیٹ شیٹس متعلق ون کہ امس آس پی تو ونس تنہائی تو بیس اداسی چھائی تو یہ خالی ڈیٹ شیٹس متعلق اچانک شمسا ڈیٹ شیٹ درامت ات متعلق شاعر ات شعرس مز اشارہ کر تو باوت کر بس ہوائی واد گئی تم ناش تم کھور تو ناشک کل بے بنیاد واد یعنی کہ تم واد یم زن خاندر بروٹ اخ لڑکہ پنہ خاندارنہ سر چھ کرن تو پتہ گئی تم زہ پور تو تمن وادن پہ لڑائی آسان تو بی گو بیاکھ واد ہوائی واد سہ واد یس سیاست دان ووٹر بروٹ پنس ووٹرس کرن تو پتہ ووٹ نت تو یا زینت پتہ چھس نمن وادن پہ یہ سا یہ وفا کرن کی تو یم چھ تم زہ واد آسان دون طبقن سی من کرن یمن پہ ونیک تام زہی گو وفا تمی من ونن ہوائی واد ناظرین اچھا امید ازک ایپیسوڈ تیسو تھی سٹھا پسند آمت اگر تھی تو یسن اتھے کن کن سوال مزہ یا جواب بوزن تو سہ کر سمنٹ سیکشنس من تیتس کالس بہو خدائے حوالہ